چنچو دنیا چکاں پیدا بوتگاں، لیکن مات و پتے واسطہ سرے درداں۔ چنچو چکاں پیدا بوتگاں، مات و پتے واسطہ وبال جاناں۔ ہمے واسطہ اللہ رب العالمین قرآن کریم توکا یک دعائے تذکرہ فرمائیں، وہدے کہ اللہ کرا چک لوٹے، وہدے کہ اللہ کرا جن لوٹے، گڑا اللہ کرا ای دعا بکن۔ اللہ رب العالمین سورۃ الفرقان توکا بیان فرمائیں، وہدے کہ نیکیں مردم اللہ رب العالمین کرا دعا کنا، چکے واسطہ یکے سور نہ بوتا، سور کنگ لوٹی، نیکیں جنے واسطہ دعا کن۔ اور آ دعا توکا چی گوشی؟ اللہ وت یک تعلیمی داتا مردمانا کہ ای وڑ دعا بکن۔ قرآن کریمہ فرمائیں کہ ربنا هب لنا من ازواجنا وذریاتنا۔ اے الہ العالمین، تو وہدے کہ منا را یک لوگ بانکی عطا فرمائنے، یک لوگی عطا فرمائنے، اور لوگی دیگا چی بعد تو وہدے کہ منا را چک و اولاد عطا فرمائنے، قرۃ اعین، اے الہ العالمین، منی چکارا اور منی لوگ بانکارا منی واسطہ چمے اور دل سردی جوڑ بفرمائیں۔ قرۃ اعین، قرۃ گوشاں سردیا۔